سائل من فرنسا يقول: مات والدي في الجزائر رحمه الله تعالى وترك خيرا كثيرا، وقمت بتقسيم التركة كما أمرت الشريعة الإسلامية، لكن أمي دارت لي دعوة شر. أمي دارت لي دعوة شر، يعني يماه قالت له ندعي عليك بالشر إذا في ظهري، إذا أنا منحت شيئا من التركة لأختي الكبرى. لا حول ولا قوة إلا بالله. سمعتوا الراجل ساكن في فرنسا، باباه ماليه في الجزائر، مات باباه خلى الخير والخمير. واش دار هو؟ بما أنه هو الخليفة تاع باباه، هو المسير، جا للجزائر قسم على خاوته كاع، ولكن يماه قالت له دعوة شر إذا عطيت حاجة لأختك الكبيرة، دعوة شر إذا عطيت حاجة لأختك الكبيرة يماه. نعم يا سيدي أنا أستمع إليك. نعم نعم، السلام عليكم. وعليكم السلام الشيخ، كيراك؟ ارفعي صوتك أنا لا أسمعك. الو السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته. الشيخ غاية؟ والله الحمد لله يا سيدتي. الو. نعم أنا أسمعك الآن. نعم. الشيخ لازمان ارسلت لك message في الواتساب وما جاوبتونيش. يا سيدتي الواتساب نتاعي فيه 48 ألف سؤال، هاكي اتصلتي على المباشر، قولي سؤالك الآن. راكم على المباشر دروك؟ قولي لي سؤالك. نعم. الشيخ أنايا ما عنديش أما، أنا ما متوفية. إيه؟ أيوا عندي بويا بصح مريض فيه الزهايمر. إيه؟ وشغل دروك راهم رانا نبيعو في الصوالح وكل واحد ويدي حقه من الصوالح تاع بويا. وهذا باباك على قيد الحياة؟ واه على قيد الحياة بصح راه مريض شوية. وكي راه مريض راكو تبيعوه في صوالحو؟ واه كل واحد ويدي حقه. وشنو حقه؟ وشنو صوالحو؟ صبابطو، تريكو تاوعو، قمايجو؟ لا لا الشيخ عنده إيه؟ عندها الخلطة وعندها تشينة. عنده تشينة؟ واه. وعنده وشنو تانيك؟ عندها الخلطة تاع la retraite la retraite. وهو على قيد الحياة وانتم ماكو تتقاسموا في رزقه. واه. ولا يجوز لكم هذا يا أختي، كيف تقاسموا؟ لا يجوز. لا يجوز، هذا رزق تاع باباكم، وعنده الزهايمر ولكن عنده عقله، ماهوش مجنون. لا ماشي مجنون، غير فيه مرض النسيان وصاينسى. مرض النسيان، واحد من ولاده يتكفل بإدارة هذه، عنده جنان تاع البرتقال. عنده جنان وكل عام يبيع. إيه لما يبيع هذيك الأموال تاع باباكم، ومنها باباك إيه، ولكن انت كي تقولي أنا نتقاسموا في أشياء، هذاك المال تصرفوا به على باباكم، تصرفوا على بيوتكم كيما كان هو، كي كان يتصرف واحد فيكم ما يدي كيما كان هو يصرف عليكم قبل مرضه، يعني على الدار هذه الكهرباء نتاعها، الكرا نتاعها، الدواء تاعكم، ماكلتكم، شرابكم، كيما كان يصرف. ماشي تتقاسموا الاموال بيناتكم كل واحد يدي مبلغ من المال، هذا المال ماله. بصح لا بغا غير شويه ما يدوش غير شويه ولا ما يدوش كاع. ما كاش الا باذنه، رجل ماهوش مجنون يا اختي، رجل او في عقله مريض بالزهايمر، عنده ينسى ولكن يعاود يولي الى فكره والى ذكره والى عقله، ماهوش مجنون 100%. واذا كان مجنون المال ماله ما تورثوش وهو حي. فهمتي ولا ما فهمتيش يا اختي؟ والله فهمت الشيخ، بارك الله فيك. خلوا له ماله يداوي به، يماكم يصرف على يماكم عليكم، هذا ما كان. لا قلت لك ما متوفيه الشيخ. الله يرحمها ويوسع عليها. شكرا يا اختي. امين امين. شكرا الله، شكرا يا اختي. شكرا. كلوا له في دراهمه هو حي، المشكله لانه مرض خلاص، بابا جاه الزهايمر، نقولوا احنا نتقاسموا الدراهم. علاه تقاسموا الدراهم؟ الدراهم تاوعو يداوي بيهم، راكو داووا فيه، راكو داووا فيه، ولا غاضكم تخلصوا له يروح يداوي في بلد متطور يولي في عقله لا باس به. حسبنا الله ونعم الوكيل. راكو تاكلوا في الجيفه، راكو تاكلوا في نار جهنم، راكو تاكلوا في الجمر في كشكم. بابكم حي يا عباد ربي، كان لا باس به، عنده الجنان تاع البرتقال يبيع ويصرف على اولاده، طاح مريض، نكملوا نبيعوا ونصرفوا على الدار بالمعقول بالمعروف. اللي مريض يداوي كما كان بابانا كي كان في عقله، اللي مريض يداوي، اللي جيعان ياكل، اللي حتزوج نجهزوها. إذا مات رحمه الله تقسم التركة بالأنصبة الشرعية كما أمر الشرع، ماشي راهو حي وحنا نتقاسموا في دراهمه. لا حول ولا قوة إلا بالله. من أسوأ ما يمكن، من أسوأ ما سئلت، قلبي وجعني. لا حول ولا قوة إلا بالله. نولي للسائل تاع فرنسا. سائل من فرنسا يقول: مات والدي في الجزائر رحمه الله تعالى وترك خيرا كثيرا، وقمت بتقسيم التركة كما أمرت الشريعة الإسلامية، لكن أمي دارت لي دعوة شر في ظهري إذا أنا منحت شيئا من التركة لأختي الكبرى، وأنا في حيرة من أمري، ولا زلت أحتفظ بحق أختي في حساب بنكي وهو مال معتبر، وأمي تتوعدني بالدعاء، أخبرني ماذا أفعل؟ أول حاجة لازم تعرف باللي ربي ما يستجب لهاش. يماك الله جل جلاله لن يستجيب دعاءها ولو تدعي ليل نهار، لأنها تدعو على معصية، أي تدعي باش أنت تعصي ربي، كيما واحد أو يدعي على واحد باش يشرب شراب. فهمت كيف؟ واحد يدعي على واحد باش يسرق، واحد راح يسرق يقول له اللهم وفقه باش يسرق، اللهم وفقه باش يزني. هذا كفر، هذا كفر والعياذ بالله. إذن أنت لازم تقسم التركة، وقسمتها. يماك قالت لك اختك ما تعطيلهاش، وربي واش قال لك؟ قال لك اعطي لها. الشريعة أمرتك أن تعطيها نصيبها من التركة، ويماك قالت لك ما تعطيلهاش. والنبي عليه الصلاة والسلام لما رحنا لعنده قلنا له: يا رسول الله واش نديروا؟ يماه راهي تقول له ما تعطيلهاش، والشريعة راهي تقول له اعطي لها. قال عليه الصلاة والسلام، واش جاوبنا؟ واش قال لنا؟ قال: لا طاعة لمخلوق في معصية الخالق. راك تسمع؟ لا طاعة لمخلوق في معصية الخالق. أما لا أنت عيط لاختك واعطي لها، وخلي يماك تدعي، خليها ما يستجبلهاش ربي. انتم ما عم بالكم كاع اللي يدعي ربي يقولوا لبيك. هذه راهي تدعي على معصية، راهي تدعي عليك لو كان تروح تطيع ربي وتعطي اختك حقها. فهمت كيف؟ لا تطيعها يا سيدي. لا طاعة لمخلوق في معصية الخالق، لا طاعة لمخلوق في معصية الخالق. فهمت كيف؟ غير تسمع هذه الحلقة عيط لاختك وروح معاها، اعطي لها دراهمها، وروح عند الموثق قول لها تسيني باللي دات التركة نتاعها، وروح صلي ركعتين واحمد ربي اللي وفقك قبل ما داك. سائل يقول: أنا شاب من العاصمة من ذوي الاحتياجات الخاصة، وأبحث على ابنة الحلال أسترها وتسترني، وأبحث على ابنة الحلال أسترها وتسترني، لا شرط لدي إلا أن تكون صالحة محترمة شريفة، ادعو الله لي يا سيدي. اللهم إني أسألك وأتوجه إليك وأنت الإله العظيم في عليائك، اللهم أرزقه ابنة الحلال يا رب، اللهم ارزقه زوجة صالحة تعينه على أمر دينه ودنياه، اللهم يسر له الحلال، اللهم يسر له الحلال يا رب العالمين، آمين يا رب العالمين. أبشر خيرا يا سيدي. قالت له: لو كان كنت عارفة بلي انت شيطان قبل ما نتزوجوا والله ما نتزوج. من تيزي وزو تقول: زوجي لا يكلمني، انصحه يا سيدي. نعم سأنصحه، ولكن ننصحك أنت أولا، ما قلت لناش لماذا لا يكلمك؟ هذا راجل كان مليح، تزوج بيك، الصداق، الورد، دار لك دار، خدام، يروح في الظلمة يولي في الظلمة، ومن بعد يولي لا يكلمك. قولي لنا السبب باش نعرفوا واش ننصحوه ولا ننصحوك أنت. كاين خطرات راجل يزعف ويشد في قلبه وانت ما كيش لا تبالين، لعل كاين حاجة، كاين حاجة. واحد المرة اشتكات لي هكذا، راجلي لا يكلمني، ومن بعد كي بحثت معاه غير. نجبد فيه كما يقولوا في الدارجه، جبدته من لسانه، نجبد فيه بالعقل باش قالت له يا واحد الشيطان هكذا، قالت له يا واحد الشيطان، قالت له لو كان كنت عارفه بلي انت شيطان قبل ما نتزوجوا والله ما نتزوج بك هكذا. فالمرأة تقول راجلها يا الشيطان، لا حاجة والو هكذا، خلاف عائلي بسيط يعني، ولكن هو عرف يجاوبها. قال لها أنا لاني غلط، قال لها لأن الشيطان ما يجوزلوش يتزوج مع أخته، هو يقصد على مرته بلي انت تان شيطانة. فالفايدة أنها تشتكي راجلي ماشي يهضر معايا، مش واش قاتلو. واحد النهار كيف كيف وحدة وصلوا للطلاق، ولما اشتكاو عندي صبتها قالت له يا اخي رويجل، يا اخي رويجل. كيف راجل يقول لي رويجل؟ هو عادي، كانت في العرس بطات وما كان زعفان خاطر راحت للعرس، راحت باذنه، ولكن بطات وجابها خوها، يعني هو ماشي كان شاك فيها، لكن سالها قالها علاه بطيتي؟ قالت له داك رويجل اللي غير عليا. شفت كيفاه، شفت كيفاه، داك رويجل اللي غير عليا. فطلقها، طلقوا ما كاش، غضب وطلقها. دوك تشوفي انت يا اختي راجلك علاه ماهوش يكلمك، دوك اذا كاين بسبب من عندك روحي كما قال النبي عليه الصلاة والسلام، شدي له يده وقعدي قدامه، قولي له لن ابرح الارض حتى ترضى، ما نوضش من الارض حتى ترضى. روحي هكذا ديري، ماشي عيب، ماهوش ذل كما يقول لكم هذوك جمعية النسوية، هذا ذل، هذا ما كاش، ما مع راجلها ما كاش ذل كاع. دوكا ولا بسبب من عنده حاولي تعرفي كاش ما عمروا له راسه، كاش ما قالوا له هاي البلاد خطيرة، التعمار راهو كاين، التعمار راهو كاين، كاش ما قالوا له، كاش ما سمع حاجة، شوفي وشنو يعني، عالجي الامر هكذا. اذا ما كاين حتى سبب لا من عندك لا من عنده، السحر، لان من علامات السحر هو التغير الفجائي، يكون سمن على عسل حتى يولي ما تحملها ما تحمله، هذه علامة سحر تستوجب الرقية الشرعية. وإن شاء الله ربي إذا يسمعنا هذا الرجل إن شاء الله ربي يزيل ما في قلبه من غضب ويعود إلى أهله إن شاء الله. سائل يقول السلام عليكم، يقول أنا أسألك عن أخي يعمل مع أخيه في التجارة، وقد اكتشف أخي الأكبر أنه يسرقه، فما حكمه؟ حكمه أنه سرق. الخو عيط الخوه قالوا روح تخدم معايا في التجارة، ثم تبين له باللي خوه اللي جابوه يخدم أو يسرق فيه، فحكمه أنه سراق. الشريعة الإسلامية تقطع له يده، فهمت كيف؟ هذا سراق. ولذلك يقول عليه الصلاة والسلام لعن الله السارقة، لعن الله السارقة، يسرق الإبرة ثم يسرق البيضة. وراني عارف بلي 99% منكم هم يقولوا البيضة هي حبابيض، لا لا، شفت الشريعة لازم تقرأ. لعن الله السارقة يسرق الإبرة، يسرق الإبرة ومن بعد يسرق البيضة، هو ال casque، ال casque تاع الجنود غالي في وقت النبي عليه الصلاة والسلام. شكون هذا اللي يملك ال casque، الخوذة، الخوذة ما لا تسمى البيضة يعني لأنها تحمي الرأس. اش حب يفهمنا النبي عليه الصلاة والسلام؟ باللي السراق يبدأ بالحاجة قليلة، الإبرة، يسرق الإبرة واش عليه ما فيها والو، ومن بعد كي يسمعوا به ما يزقيوش عليه الإبرة، يبدأ يتعلم حتى يسرق الحاجة الكبيرة، فهمتوها؟ يبدأ بالصغر، كي كان طفل صغير أو سرق مسطرة تاع صاحبه يقرا معاه، في السنة الثانية سرق الممحات la gomme، في السنة الثالثة سرق الكراس، في السنة الرابعة سرق محفظة تاع صاحبه وطلع بيها، كي يتخرج من الجامعة ويشد منصب يسرق سوناطراك كاع يسرقها. علاه؟ لأنه بدا بالمسطرة و la gomme وجا طالع، ولم يجد من يهديه، ولم يجد من ينصحه، ولم يجد من يقول له كلمة الحق. شفت بعيني شفت فيديو شاب سرق ثلاجة، سرق ثلاجة، لمن يتصل بالهاتف مع باباه. بابا ارواح، ما تنسى جيب ال fourgon. جا باباه، نسمع فيه يقول له: وليدي راجل، وليدي راجل، هكذا الشاطر. حسبنا الله ونعم الوكيل، حسبنا الله ونعم الوكيل. في 5 أكتوبر، أحداث 5 أكتوبر إذا تشفوا، شفت بعيني واحد هجم على جزار وسرق له كبش مذبوح، يعني فريسة فوق كتافه يجري. وشكون يزغرت عليه؟ يماه زغرت عليه، وليدي باطل ياه أو سرق كبش. حسبنا الله ونعم الوكيل. سائل يقول: سلام عليكم، تقول عندي عجوزتي تتهمني بالسحر وطلبت مني ألا أزورها وألا أدخل إلى بيتها، هل يحرم علي أن أدخل إلى بيتها؟ هي أولا تتهمك بالسحر، والاتهام بالسحر لابد من بينة. الحاجة اتق الله، ماشي أيما إنسان يتهمه بالسحر معناتها أنه سحار. على لأن كثير من الرقاة الدجاجلة هما اللي صنعوا هذه التهمة. يجيبوا راقي جاهل لا يعرف أحكام الرقية، يجيبوا يقولوا عندي مرتي، عندي يما راهي مسحورة. يقولها: غمضي عينك الحاجة. تغمض عينها. واش راكي تشوفي؟ راني نشوف عروستي. خلاص، يقول له العروسة تاعها هي دارت لها السحر. غير تحل عينها يحاوزوها، يحاوزوها. واحد الطفلة من بيلكور، جيجلية، طفلة صالحة مؤمنة تقية، العائلة تاعها محترمين وبالكم يسمعوا فيا، عندها ثلاثة أطفال. جابوا راقي الخط راجلها، جابوا راقي الخط راجلها في الحراش. جاء الراقي الجاهل قال: غمضي عينك، واش راكي تشوفي؟ قالت له: راني نشوف مرت خويا. يوم حلت عينها، الشيخ والعجوزة حوزوها للزنقة بيها بولادها، بيها بولادها، رموها للشارع. خلاص، بالنسبة لهم سحارة، وطلقها الرجل. والله العظيم رحت هضرت مع الراقي، رحت ليه، سمعت، رحت ليه قلت له: يعني انت ضميرك مرتاح الان او مرتاح؟ المرأة طلقت، الولاد تشردوا، دمرت عائلة. حسبنا الله ونعم الوكيل. هذه المرأة أنصحك زوري العجوزة هذه حتى تمنعك من الزيارة.